اللہ ءِ سرا دروگ بندگ چطور ایں؟ آیا چشیں ہستیں مسلمان کہ اللہ ءِ سرا دروگ بندی؟ ہو، تو وت سرا گوشے کہ اللہ رب العالمین ءَ چو گوشتگ۔ اور اے سخت خطرناکیں گپاں۔ اللہ ءَ چو گوشتا، رسول ءَ چو گوشتا صلی اللہ علیہ وسلم۔ اور ترا علم نہیں اے چیزے، اور تو وت سرا گوشگائے۔ اے دروگ اے اللہ ءِ و اللہ ءِ رسول ءِ سرا۔ اے مثلاً بدعت، تو گوشے ہو، اے ہستیں۔ اللہ ءَ چو گوشتا، رسول ءَ چو گوشتا۔ کفار ءُ مشرکین اللہ ءِ رسول ءِ سرا دروگ بست۔ گوشتے رسول نہیں، گوشتے قرآن نہیں، اشی آورتا، گوشتے ساحر، گوشتے مجنون، نعوذ باللہ، اے درو دروگ اَں۔ اور ہمے پیم مشرک کہ شرک کاں، حقیقت ءَ اللہ ءِ سرا دروگ بندگا ایں۔ ہمے چیزا گوشی کہ منا قبران سفارشا گپت، میتان کرا کہ مئے سفارشا بکنے، مارا اللہ ءِ کرا چاہاں چہ لوٹیت۔ اور ہمے چیزا گوشی کہ اے دین ایں۔ اے دروگ اللہ ءِ سرا۔ تو اللہ تعالی ادا فرمائنی، دروگ ہما مردم بنداں، اللہ گوشیت، الذين لا يؤمنون بآيات الله، ہما کہ آہاں اللہ ءِ آیات آنی سرا ایمان نیست، آ یقین باور نہ کناں اللہ ءِ آیاتاں، اللہ ءِ حکماں، اللہ ءِ دینا۔ اے دروگ ہما مردم بنداں۔ وأولئك هم الكاذبون، اور ہمیشاں دروگ بند۔ کہ اے آیت یعنی کفارانی بارہ گوشگا ایں، آ کہ ایمان نیاریت اللہ ءِ آیات ءِ سرا بزاں کافر ایں۔ اللہ ءِ قرآن ءِ سرا، اللہ ءِ دین ءِ سرا ایمان نیاری، یقین نہ کاں، باور نہ کاں، بزاں کافر ایں۔ تو اللہ رب العالمین فرمائنی کہ دروگ کئے بندی؟ دروگ ہما بندی کہ اللہ ءِ آیاتانی سرا ایمان نیاریت۔ یعنی اے کفارانی صفت ایں، کافرانی صفت ایں، کافرانی طریقہ ایں، کافرانی عمل ایں۔ اے مسلمانی عملے نہیں۔